من پوٹو چارگا۔ پوٹو مانی لالا کتابی گری۔ گڑا من پوٹو والا بدے۔ پوٹو والا مانی۔ بزو زورے برجو ست کلدار ایزی لوڈ بگر بیا۔ ایزی لوڈ؟ ہاں۔ گڑا من زر نہ دگو۔ دگی تئی برو۔ دگی گڑا من نہ زانی۔ گڑا چکا بک نمبر بدے۔ تو نمبر لکھ کے دے شرے۔ ہاں۔ ہاں نمونہ، بزو نمبر۔ نمبر ہمشی۔ ہاں، دیر مکن، دگی تئی۔ کوئی انو آؤ۔ دگی تئی شرے۔ ایزی لوڈ زوری کوئی آؤ۔ برو دیر مکن۔ من کوئی ادا۔ چارجر ہے؟ او ہستیں۔ تو کم والا، ہاں۔ 200 بیلنس ات نمبر پہ۔ برو نمونہ تی کار بو۔ من بیلنس کجا گڑا تی کار بو تو گوشے؟ تے بیلنس ما را داتا۔ کجا را داتا؟ من روگا نہیں تو را داتا، وسرو را داتا، بدے من را داتا۔ ای موبائل ہے، وہ موبائل ٹرانسفر باں۔ نمونہ بیلنس گندگ نہ باں، اے تو موبائل ٹو موبائل ٹرانسفر باں۔ چو تو گندگ نہ باں، من را داتا، من بیلنس بدے من رہی۔ تو نمونہ برو تی بیلنس ما را داتگا، سر درد مدے من انچو۔ من نتگا را داتگا، من لوگا را داتا، من جم من کو بیلنس بدے من رہی۔ تو برو تے را داتگا مکشی ما۔ چو تو را داتگا؟ اڑے چارجر بدے۔ یا نمونہ، تو کو آڈل کلا آدا چی کنے؟ من کو آڈل کلا من بیلنس رندت کو تی آڈل شکل کو۔ چونی کلا زنا تے شو؟ من کچو۔ بیا واجہ۔ اچھا۔ جلدی چارج دا ہو۔ زبردست اوریجنل ہے۔ پکا؟ او۔ چچ کے گئے؟ چک ما 300 کلدار ہے۔ 300 کلدار ہے۔ اے واجہ تے بقایا زراں۔ اے واجہ مہربانی۔ گڑا منی گوں بدے، منی گوں تیلیا کم بدے۔ اڑے جاہل، تیلیا بیلنس چون بی؟ گڑا گونیا کنی بدے۔ گونیا ہو نہ با۔ گڑا کارٹون میں بکا واڈی بکا منا۔ کارٹون نہ ہو نہ با۔ گڑا چیا با بکنی بدے نا۔ بیا نمونہ تی بیلنساں۔ یو ڈبکی مزن نزانی منا ردی بر من بیلنس بدے تو واللہ کو گندگ نہ بن بیلنس ای ڈبکا من گندگ آیا۔ تو راست ہے، بیلنس گندگ نہ باں۔ گڑا ای ڈبکی من دیا ردی آدا آدا من بجا۔ صبر تر انو مت تئی صبر تر۔ بدے من بیلنس جلدی کو چا ڈلی تک سلطان کو۔ بیا نمونہ چہ مور بدار۔ تی بیلنس آؤ، آؤ۔ 200 دے گا۔ آؤ، 200 دے گا۔ مور بدار تے نارے چا ساری۔ ہمیشہ گندگ بو اگر نہ تو من دات ڈبکی گوٹی آڈر دپ سلطان کو۔ نمونہ ای بیلنس تو ڈائریکٹ لوگا برو۔ انکو آگو نہ رو۔ من گڑا لوگا نہ یاد من جا تا کو چلتی پہ تو من دا داشتا۔ یار برو، برو۔ بیلنس گار بوتن، بیلنس شتن درا، بیلنس من اتک کجینے۔ کدو کوالا قرآن بکش بیلنس کجا۔ اللہ درستی بیلنس رتکا، ادا ترکت بیلنس رتکا، گار بارے کجا شتا، ادنی من کچھ کدو کوالا کلانی بکشاتے۔ السلام علیکم گلیں چاروکاں، ہرچ کجا سلامت باتے و گم و سکی مگنداتے۔ ما اوشتاتگاں موبائل دکانیا کہ یک جوانی طریقے ءَ بنائینتا و نظر آباد بالکل توکی روڈ سرائیں، ایدا ہر چیز ترا رسی، موبائل ہم اڈ بی، ایزی لوڈ ہم ٹرانسفر بی، او موبائل کیسنگ، ای چارجر، درست سہولت ادا موجود۔ ادا گانا اگر شمارا ضرورت بی، نوکی نوکی گانا کہ انچو کہ آودا ریلیز باں، ادا شمارا دست کپاں۔ شما بیائے، شمارا شریں طریقے ہم سفیان کاں او شمارا سہولت ہرچ وڑیں سامان رسی۔ ہرچ کجائے سلامت بات۔ مئے کرا درست اڈ بی، موبائل اڈ بی، ایز لوڈ سسٹم ہستیں، او فوٹو کاپی سسٹم تری ہستاں۔ یعنی کہ ساری سہولت ہستاں۔ درست سہولت ہستاں انشاءاللہ۔